من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إنما أمرت أن أعبد الله ولا أشرك به إليه أدعو وإليه مآب. وكذلك أنزلناه حكما عربيا ولئن اتبعت أهواءهم بعدما جاءك من العلم ما لك من الله من ولي ولا واق. زما عزت مندورنو او حاضرینو، تاسو شکر گزاریم کہ تاسو پمین و محبت نہ سے حضور اللہ نے دعا کن جب اللہ کی کتاب سا الفاظ تاسو مخ کے بیان کم داغے فہم خدای تاسو لمدر کی اور زما ذریعہ درجات کے اوپر گئی تاسو دا خپا ترا جب کلن دنیا آباد دا نو پدی دنیا کے دو قسم انقلابات راضی. یو انقلابی جد ملک اقتدار دیوسری پلاس کی اغد اغن واغستی شی و بلسو کی واقعی دا قسم انقلاب پدے ملک کے بلکہ پدے طول دنیا کے کافروں راولی مسلمان راولی. نند یو تخت دے سبا بل تخت دے، نند یو تخت دے سبا تخت دا. دا انقلاب دا دنیا اور دا دولت اور دا اقتدار دا عرص گئی خواہ کاغذ کافر ہو کہ مسلمانی ہم پدے کی ٹول شریف دی. یو دویم قسم انقلاب دے چاہے تا انقلاب دا عقیدے اور معاشرے ہوئی، یعنی یو عقیدہ اڑول اور آگے پذائے بلا عقیدہ ثابت ہو دارنگی دا جن گزارا اور پدی جن کے دا غم خادہ طریقے بدلول اور دارے پذائے بل راوڑن. دے انقلاب باندے دو کا سکار کئی ہمیشہ کو یو ڈلود انبیاء علیہ السلام کیا غی با دا مخلوق کو اگر مخکینی عقائد روان کرو اور یو نئے عقیدہ کیا غی تب اللہ علیہ اگر دخل کو ظلم کی غرضو اور داغی مقابل باطل پرست اور شیطان اگئی ہمیشہ دا کوشش کو چکمت ذریعہ چد انسان دا اللہ سرد جوڑ و دا و تعلق دا اور انسان پہ خدا پہ جندیشی اغرانہ کی اور دار پہ ذہن کی اور غلط عقیدہ و گردئی چاہیے تو کفر و شرک ہوئی. دا جماعتنا جدا عقیدہ بے صحیح بزرگ کی غردولا و باطل عقیدہ بے بیانولا رتکولا داد انبیاء علیہ السلام جماعتو. رسول اللہ صلی اللہ علیہ وسلم چکل اللہ پیغمبر کو راوی لے گا نو دیر سیزنو چی رب العزت داغد وجہ بند کر ذکر دا نبی علیہ السلام نم قرآن کی ذکر کئی نو رحمت للعالمین ذکر کئی چی تو رحمت تا مخلوقات نو اگر دیر لارے دا عذاب چی بوی دا خدای دا غصے و دا غضب چی بوی اگر بند شوی. یو دعوی چی دا شرک کی اولاد پانستے وا پیریان با برا خطل او برا چی رب العزت با فرشتو تا کم حکم کو چی سباب اداکار کوئی نو دے پیریان با حکم واورد نو کتا چی کم ایجنٹان دا شرک ترویتیان جوگیان منتریان ساہران چو اگئی تباوی
کہ بر اسمانوں کے نندا حکم شو اور سبب اداکار دا سکی گی آغا پیران چو آغا جوگیان چو آغای با خلق و تاوی چی سبب اداکار کی سبب اداکار وشو نو خلق کو با آغای مددگاران نیول کہ گورت دتا پتا دا سبا حال دتا معلوم دے اور دا سبا پا حالت دے پوئی گی نو خلق بعد آغای پا مکی پسیدہ پریوتن اور آغا با مددگار اور کارساز حجت رواو نیول رسول اللہ صلی اللہ علیہ وسلم چکل اللہ راو لے گا یو احسان در بلزت داو شد چی پیریان در برت لو نبند شد کل چا غیب برت لو نو در بر نو پی عذاب راتا شغلے برات لے او غیب پیوشتے شو غیب بند شو دا پیریان را جمع شو او شیطان تکینا سیده چی پخواب من برت لو اس بر نشد لے سچل شوید پا دنیا کے چی زمن دا اطلال اولی بند شوی دی شیطان ورطوئے چی تاسو پٹول دنیا اگر زئی او گوئے چی کم واقع نہیں شویدہ چی دا سے حالت وش چی من برن شتلے دا شام دا نصیبین دا علاقے یوڈل دا جناتو دا پیریانو اگئی تاوالا شوا چی تاسو دا تحامی صبح کیوں گردئی حجاز او تحاما اگا علاقے توائی چی پاگئی کی مکمہ زما و مدینہ منور دی دا اولو علاقہ دا تقریباً 500 میلہ کی اگدہ دا 200 میلہ لن دا پدی علاقہ اگدل دا نصیبین دا شام چوانو اگئی تحوالا کرا دا سے ہر ٹولی تے بیل بیل علاقہ حوالہ کرے چتا سو گردئی دا پیران چراغلی دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم طائف تا تشریف وڑاو دا پارا دا اللہ دا دین دا رسولو دا تبلیغ واپس حضرت راتا یو مقام دا نخلا یو کجوری ہونا دا دا غیلان دا حضرت اللہ دا قرآن للی پیران پدے آواز باندے روانو شپوا او نبی علیہ السلام تور رسیدل حضرت اولارو او علت قرآن لستو منزے کو اموز کے قرآن لستو دے پیریانو عربی باندے پیدل عربو دے چی وقت کے خود نو دا نبی علیہ السلام قرآن تا وقت کے خود اذان بھی پوکا قرآن کی تکم مسئلہ وا یو اللہ حاجت روا دے یو رب العزت جغار کو کولشی دا خبرہ دا طول دنیا نے خلاف ہوا ذکر دنیا تنشے ہوا تقسیم شے ہوا پہ ہندوستان کے دا ہندوستان خلق کو کرشن مہاراج سیتا راون دا خلق مددگار گردوری اور دا عبادت لے کو اور دا پنم بے نظر نیاز پیش کو جدا کارساز دے مددگاران دی جاپان کے سیام کے چین کے پباز حصوں کے بدھ متو اواغی بدھ چکم دے عیسیٰ علیہ السلام نے تقریباً 300 کال عمر کی ترشی ہو اور داغے مجسمے جوڑے کرے اگر پسیج دپراتو اواغی کارساز حاجت روا گردو لے دارنگی شام کے روم کے اٹلی کے جرمنی کے عیسیٰ علیہ السلام شکلوں جڑشیو اور عیسیٰ علیہ السلام تا مخلوقات میں عبادت پروت ہو اور دا عقیدہ کہ عیسیٰ علیہ السلام زمین حاجت روا دے پارب کے لات منات عزا نیکان بندیان تیرشیو اور داغے نیکان بندیان پدرگاہون کے مخلوقات پروت ہو الغرض طول دنیا دا سے ویشل شیوا دنیا پہار کونے کے پارا خطہ کے پہار ملک کے پاک رب العزت تیرشو دا مخلوقات نا اور ہر چازان لے حاجت روا کا ساتھ مددگار گردو لے اور دا عقیدہ دا مخلوقات کہ پاک رب العزت خپل خدائی مخلوقات تا حوالہ کرے دا سوک دا بعد ذمہ دار دے سوک دا تب ذمہ دار دے سوک دا صفو کی ذمہ دار دے
دارا کی سوک ٹکا اور کئی سوک فائدہ اور کئی سوک اولاد اور کئی ہندوستان کے سیتا کرشن آدھا کسان مددگار گزوری شیو پو یورپ کے پشام اور روم کے عیسیٰ علیہ السلام عزیر علیہ السلام گزوری شیو پو عربی دنیا کے لات منات اور عزا گردولی شیو جاپان اور چین کے بدھ گردول شیو مخلوقات ٹول دا اللہ نے برگشت شیو دے پہ یعنی چیز حضرت تقریر وارد نو قرآن کے مستقل صورت جن یو کم درشم سپارہ کے دے پہ یعنی کور کی جرگاو کڑا چدا خواہی بخبر رہا زمون خدا عقیدہ دا چھ مخلوقات کے مددگاران نور دی حاجت روا نور دی ذمہ دار نور دی اور دا کتاب خواہی بے دا نے بل مددگار نشتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا داغی وحی شویدہ قل اوحی الیہ انہو استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا بے پیغمبر خلقتا ما تا اللہ وحی اکڑا چھ پیریانو غوث قرآن تک خدا اور چکر قرآن وارد نکور کے پیریانوی من یو ناشنا کتاب وارد عجبان ناشنا غیتا وی چاگا خبر چانی کری من ناشنا خبر واردا اور اگر ناشنا کتاب داسیم یہدی الی الرشد فآمنا بے من داس کتاب وارد چھ اصلاح تا صحیح لار تلار صحیح نو من چی وارد من خفورنو مانا اور خبر پاگئی کتاب کے دعویٰ کیو اللہ مددگار دے وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا نَنْ پس خدا سر منگ اس نے صدار کو شرک وائی برختا عربائی کے دا زما شریک دے یعنی دما سر برخا دا شرک وائی حصیتا من بخدا سر بلسو برخا خور نگردو لکسنگ پختانے چوائی دبرخ خواندار پیریان وائی لن نشرک بربنا احدا چھرے منگ بخدا سردا کار بین کو وَأَنَّهُ تَعَالَى جَدُّ رَبِّنَا مَتَّخَذَ صَاحِبَةً وَلَا وَلَدًا زمن اللہ دیر چتے دا اللہ نائب نشتے نے خلشتے نے اولادشتے وَأَنَّهُ كَانَ يَقُولُ سَفِيهُنَا أَذَلَّا شَتَتًا اور زمن اگا مشر بیوقوف و پخلا دیر دروخ تبکلی چاگا منتدا تعلیم را کرو چا بلم ذمہ دارشتے بلم حاجت رواشتے زمن اگا بیوقوف مشر کو دیر زیاد دروخ تبکلی پیریان یو تقریر اوری یو تقریر نباد دا قیدوائی چا لن نشرک بربنا احدا من با اچر خدا سراب بل سکن صدار کو سورم یا علیہ السلام چی دنیا تا راغلی دی نو ہر پیغمبر نبیدہ خبر کرے دا حدیث کے راضی بخاری نبی علیہ السلام حضرت معاذ لے کر یمن تا اور تیویلیو چی نبی خبر آگئی تداو کا چی یو اللہ تہراو برا ورتداو ہے چی یو اللہ حاجت رواو کار ساز دے کچری دی دا خبر امن دا نو بعد آگے نورتاوی تاسبانی موزو زکاة دے اور بخاری دا حدیث دا حضرت معاذ سو زائے بیا بیا روڑے دے مطلب داو چی رنبائے اگر بنیاد چکم دے دی ایمان اگر بنیاد چکم دے اسلام اگر دا خبر دا جو سرے دے قرار کی چلا یا اللہ دا رنبائے عقیدوا دا رنبائے خبر ہوا دا مخلوق اور دا خالق فرق دے مخلوق چکار کئی نو پاسباب ہوئی کئی پلا سنیول کئی پستر کو قتل کئی پوگن اور ادل کئی پخوتلل کئی ایو دا سے ذات شتے چھ بغیر دا اسباب کار کئی دا کی دویم فرق دے مخلوق چلے اگر کار کئی اسباب پیدا کئی تو حاجت نشی سر کولے دا سے او ذات شتے چھ اگر حاجت سر کئی حاجت پورا کئی یو سرے دے طالب دے اگر کوشش کئی علم کئی خمولا نشی
یو مال دنیا دار دے اگر کوشش کئی محنت مزدوری کئی خپل رزق کو نہ گٹی. یو ڈاکٹر دے اگر علاج کئی دارو استعمال کو بیمار جوڑنی چی نو محنت تسلی نہیں پورا کھولے. ڈاکٹر راہ والا ستا بیمار لبا دارو اور کی ستا بیمار لبا علاج کی وہ شفا نشی اور کھولے. مالدار با دولت در کی استاد با سبق اخی وہ دولت مان استا حاجت کہ اللہ نصر کے یہ غوضہ سے اکشی جانا دارا جا محنت مزدوری با ٹول خراب شی. نو ٹول انبیاء علیہ السلام لنبا دا خبر کولا چلا الہ الا اللہ نشتے حاجت سر کے ان کے بید اللہ نبر سو او مخلوق چلے اگر ظاہری اسباب دلان نکار کولی سی خدا سے اور ذات شتے کہ بغیر دا اسباب کار کئی او کم ذات کہ بغیر دا اسباب کار کئی اگر تغیری سے الہ مخلوقات پستر کو لیدل کئی دستر کی نین لیدل نشی کولے وغنو اور دل کئی کہ وغن بنشی نور دل نشی کولے. خدا سے اور ذات شتے کہ بغیر دستر کو عرض ہوئی نہیں اور بغیر تو وغنو ہر ساوری دا سے اور ذات سے اغذات سے در رب العزت مخلوق نہ دے اور مخلوق تو کشوے پدیو چاہی مخلوق لدا صفات ثابت کری چاہی ارسوی نہیں اور غیم رامدد کی گیا را رسی. نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پرچار اور تقریر کرو دیار رسکالا مقام عظمہ کے چوا مخلوق بغیر دا اسباب کار نشی کولے. اوا مخلوقا یو ذات رب العزت شتے چاغ ذات چکل غاری نرس کولی شی یحب لمن یشاء اناسا ویحب لمن یشاء الذکورا او یزوجهم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما. آغا ذات چکل خوخشی نچال لون اور کئی آغا ذات چی خوخشی نظامن اور کئی اور چالا جوڑا اور کے سوک شن دنیا کے گر رہی. کریم اللہ ذکر کئی وَرَبُّكَ يَخْلُقُ مَا يَشَاءُ وَيَخْتَارُ ستارب پیدا کئی سے چفقی اور ستارب چن کئی ورکی سے چفقی. ما کان لهم الخیارہ ما پکانا داخل شہرے اور مانا استمرار دا نفدہ شری مخلوقات لمدہ اختیار نہ دور کرے. ما کان لهم الخیارہ شری میں دا اختیار مخلوق لنہ دور کرے چتو چالا زیہ ور کولشی چالا اولاد ور کولشی. اصوص میں ذمہ دار دینے دے گردولے. سورۃ یاسین کے اللہ فرمائی ان نشاء نغرقهم فلا صریخ لهم کہ زمان خوشی از تاسو ڈوبوم فلا صریخ لهم نشتے تاسو مددگار فریاد رسوک دا سی سوکی ہے کہ اگر اچھا ہوا ہے اگر مدد سے یو زیم کیا سکو لکشم. دارا کہ حضرت عیسیٰ علیہ السلام نیاوئی انکا انت السمیع العلیم یا اللہ خاص تدار سوری دن کے یا اللہ کا پارزب قوتے مریم اللہ بے موسمہ میوے رازی اتا پوست کی گی چی انا لکی حاضا دا میوے لچرتن رہا لے قالت ہوا من عند اللہ اغسطا تعاون نشی کولے. تعاون الگ کئی مخلوقات کی موجودی اور ظاہری اسباب سر ترسی لا سرسی پسترگ دیوینی نو اغسطا انداد کولشی لیکن چی موجود لی نستا تا سر تعاون نشی کولے اور قبل اول کو کولے نشی قبل اول کو دخلائے کار دے. اور انبیاء علیہ السلام در طولو کانو یدعوننا رغبا ورہبا وکانو خاشعین. طول انبیاء بزرہ مدد کولم دعا یدو منا خواستان دا غفتن را مدد کول. طول انبیاء علیہ السلام بماتا فریاد کو چا اللہ را مدد سے اٹولو ماتا عاجزی کری را
حضرت یونس علیہ السلام دریاب کی ڈوب دے وَظَنُّونِي إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ. حضرت یونس علیہ السلام چې کله په خپل قوم غوسه شي توبه ولې ونه کړه نو لار او خدای به تنګي نه کوي په ما خدای به ما باندې تکلیف نه راولي نو دریاب ته خلق وګورځو امیو هور فنادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. درے الفاظ حضرت یونس استعمال کری دی اور دعا کی شرط دارے ارکان دعا دری دی دعا الگ ہے قبلئی چدرے اور ارکان موجود تھی اور داریں کی تو دعا شرائط تھی چکل تو دعا ارکان پورشی شرائطی پورشی نخرائے دعا قبلئی منذ ملا قبلی کی جد مستر ارکان و شرائط پوری کہ وہ سرے تو جامع پاکی کی ایو سرے مخ قبلے تے کی لیکن وہ دسی نہیں چٹول ارکان پورشی والے مسکی کی دارا کی جو دعا ارکان دی یو دعا کے دا شرط ہے چلے چانا غوارے سماجت نشتے رہے کوئی چینیشتے رہے زبا مطلقہ. حضرت یونس علیہ السلام دادرے الفاظ دا اللہ دا جناب مکی پیش گئی یو لا الہ الا انتا نشتے حاجت سرکولو والا مگر تو یو زٹب شیما او دی ڈبی دونا ما سوک نشی خلاص والے بیستانا نظخلا کامل تعریف بیان کو ادوین سبحانک خدا دا ہر نقصان نے پاک بے وسنی بے علم نی ترکے گنا غافل دا مخلوقات ننی ندویم شرط بیان کو ادریم شرط انی کنتو من الظالمین دویم شرط اللہ دا محتاج من ظلم پمانا دا کمی راضی کلتا الجنتین آتتک لہا ولم تظلم منہ شیعا اگر دوڑ باغونو میوہ با اور کولا میوہ بین کمولا نو ظلم مانا کمیں. حضرت یونس علیہ السلام وی اللہ ز محتاجم ما کی طاقت کمزور دینے چمکلاتے دے نو دادرے والا شرطو نہیں پورا کرد نو اللہ فرمائی فاستجبنا لہو ونجیناہ من الغم. ما دا حضرت یونس دعا منظور کرا ونجیناہ من الغم اور دا تکلیف میں اخلاص کو وکذالک ننجی المؤمنین اور دا زما قانون دے زما کتاب دے چی چاپ ما اعتماد کو نظر دا غاسی اخلاصوں تش یونس نو وکذالک ننجی المؤمنین دا زما قانون و قاعدہ دا چی سوک پا ما اعتماد و باور کی نظر دا نگی اخلاصوں. نو انبیاء علیہ السلام دا خدا نغواری او قرآن کے اللہ سورت انبیاء کی وئی کانو یدعوننا رغبا و رہبا طولو زپ و غم و خادای کرامت کولم دعا یدو غفتل یا طولو پا تفریاد کو چا اللہ را مدد سے اللہ را رسے او قرآن کے دے خبریں یو دے ظاہری بندہ سرا تعاون وَإِنِ اسْتَنْصَرُوكُمْ فَعَلَيْكُمُ النَّصْرُ کتاسو نا تعاون غاری اتاسو لاس برکیگی نو گئی ور سرا او بلے قرآن کی وئی وَمَن نَصْرُ إِلَّا مِنْ عِنْدِ اللَّهِ الْعَزِيزِ الْحَكِيمِ او دلتا نصر پا مانا دا غلبی و دا فتح دا یو استنصار دے پا مانا دا تعاون مدد کول ایو نصر دے استنصار او نصر پمانا دا حاجت پورا کولو غلبہ اور کول اللہ و یغزم آلات کی دی ومن نصر الا من عند اللہ العزیز الحکیم غلبہ و بڑے نشتے مگر دفرائنا پا کسرت و دولت غلبہ نشتے دے کہ پا کسرت اب پا دولت غلبہ ہے نو جنگی بدر کے با کفار غالب شیو
دائیں حنین کے صحابہ گن دول ضرو کفار سلور ضرو اور دو کفار غلبہ رالا اور قرآن وائی فلم تغن عنکم فیعتکم شیئا ولو کثرت استاس غدل استاس فائدہ اور نکرا نو دخلا دا مخلوق دا فرقو چی خدا غزات توائی چی آغا دا سری حاجت سر گئی بغیر اسبابو او مخلوق آغا توائی چی ظاہری موجودی نلاس بدل در کی قولا کدا اسبابو دلان دی او کدا اسبابو دلان دی نی نو آغا ستا امداد نشی کولے او قرآن کریم چی کلپ مشرکین رد کئی نو غردم پدے طریقے کئی چاہا تاسو چی کم کسان را مدد کوئی او سیغے دا عقل مند ذکر کئی دانا چاہ غیب بوتان را بوت کو چاہ جو امام راضی کری دی چی دنیا کے خدور بیوقوف بچرتائی چی دفع اللہ سنشے جوڑ کے بیا اغتاوی تزمان مددگارے دانگی مشہور عالم محمد بن عبد الکریم شہرستانی دے پنجم صدای مشہور امام قل کتاب الملل والنحل دیم جلد 200 یو کنش میں تصبہ کی لکھی چی یو عقل من دانا کئی چی دخپا اللہ نے شئی جوڑ کیا وقت اتزمہ حاجت روائے مشرکانو چی کم بت بجوڑو مجسمے نو دائے نہیں چی دا بت دا کار کئی خدای چی دا شکل چی دا چارے دا روح راجی دلات منات بتوان جوڑ کری او دا عقیدوا چی دیکھ دا نیک بند روح راضی اور غضب انکار کئی دائیں قرآن کریم چی ذکر کئی ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم یقیناً اغا کسان چی تاسو را مدد کوئی اغا ستاسو گندے بندیان دی فادعوهم فلیستجیبوا لکم ان کنتم صادقین ذکر چغور حدیثی ستا منظور کیا خودیو کی استجابت منظورون الہم ارجلن یمشون بها دائی پیشتے جراؤ برسیتا تھا لہم دا عقل مند سی غور کئی دائی پیشتے جراؤ برسیتا ستا چتوارا مدد شبابا پخپور آزی تالا ام لہم ایدین یبتشون بها اور دئی لاس تے کتابوں نیسی لاس راو کی کتاب نیسی ام لہم آیون یبصرون بها عدد استر کشتے تاوینی ام لہم آذان یسمعون بها اغوا کی بہر دی استا خبر اوری چطور تاواز کے چرا مدد شا نو تبا خواہ خواہ داوائی چنا بیخ پورا ہو رسید انداغو خدای دے او بیلا سے امدادو کو زمان اب بیستر کوئی زولی دم اب بے کو گنی زمان خبر ہوری دا نو بغیر اسباب چکار کے گا خدای دا دنیا دا اسباب والا دا چکل سبب او سبب صحیح وی پزائے لگی نو کار کو لیشی کل چی ستالاس تا دشمن تا رسی نو سپیڑا ورکولی شی نو چی ستالاس دشمن تا رسی نو تا طول رضلاس ہو ناپی سخوک شو او کتا داو آئی چی بغیر اسبابو کئی را رسی نو دا خود خدای کار دے تا خود بندہ بے خدای جوڑ کر دا شرک ایجنٹان چی کم دی آغا دانوئی چی بت را مدد کا آغای لار دی شرک خی خلقو تا دی شرک لار سمئی ورطا چی گوڑے اوری نو اوری دل پسکئی جندے سڑے پا مردان کے ناس تے او سبب دا اوری دونی تے غاوری او پا سبب پا تار تیلیفون باوری یا بالا اوری چی غوگی تا تنیولی استاد اخلی آواز اگی تورسی نو انسان چی کار کئی پا اسباب ہوئی کئی اور ذات طرف العزت چلے اگر بغیر اسباب کار کئی اگر دا سی ذات تے چی دشپی او دروزی کہ او سرے دشپی او دشپی ورطا آواز کئی نو رب العزت اوری اور کہ او سرے دروزی آواز کئی نو رب العزت اوری
او مخلوق چرے اغا پا اسباب ہوگی بغیر دا اسباب و مخلوق کار نشی کولے. نو دا شرک جنٹان اغا زمانہ کے اسم ہوں آغای داوئی آواز کو دائے کرامت دے. کرامت دا ولی پہ اختیار کی معجزے تا معجزہ دکھوئی کہ پیغمبر داغے دے اظہار نہ عاجز دے. متکلمین طول دا معجزے تعریف کی اور قرآن وائی ما کان لرسول ان یاتی بآیت الا باذن اللہ. نشتے تان دے حس پیغمبر وما کان لرسول ان یاتی بآیت الا باذن اللہ. سورۃ رات 11 سپارہ کہ اللہ فرمائی حس پیغمبر اختیار نشتے رہے کہ اگر معجزہ راوڑی مگر اللہ راوڑی چی خدا ورطا ہوئی چی خدا ورطا ہوئی ادو خدا رضائشی دارا کی کرامت سرگندی کی خدا کا پہ اختیار کی نہیں چگر خدا پہ اختیار کرے. نو مشرکینو جب اولیاء کرام نا او دنیکانو بندیانو نا دا طریقہ جوڑا کہ چی مخلوق پر شرک ورگرد کرو او مخلوق کہے دے شرک لار سمجھ لے. چاہتا ہے کہ اولی سڑیا نبی علیہ السلام پا قریب بدر ادرد او کفار کہے تاسو زمان اگا خبرہ کہ ما دنیا کے در تکولا نو اگا تاسو من لوس. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ورطا ہوئے وہ حضرت تا موسر خبری کے نبی علیہ السلام ورطا ہے فَإِنَّهُمْ أَسْمَعُ لِمَا عَقُودُ دئی خاوری دن کی دی زچ سوامس. سید سند لکھی کہ کلام کے تقیدات راشی نو اگا خاص تھی او دارا یہ قاعدہ دارا چھ ظاہری دا عقل نا خلاف راشی نو اگا معجزہی خاصی او قطادہ راوی وائی دا نبی علیہ السلام معجزہ وا. شاملی کی زمن پدرین جل کے قلیبی بدر خبر اور دلوا داد نبی علیہ السلام معجزہ وا. فتح القدیر لکھی داد نبی علیہ السلام معجزہ وا. کفایہ بینہا لکھی داد نبی علیہ السلام معجزہ وا. باہر لکھی داد نبی علیہ السلام معجزہ وا. اور مڑی ناوری امام ابو حنیفہ ہوئی دلتا کہ مشرکان سے کئی کہ مذہب حنفی کی خوب مڑی ناوری نوئی سیدی لکلی سیدی مذہب شافی دے سبکی لکلی لے شافی مذہب دے حنفی مذہب بے حنفیان نہیں دی